سلام عليڪم دوستو جيئن ته توهان پاڻ ڏسو ٿا پيا جيڪو سو اسان جي جيڪا گورنمينٽ آهي جيڪا پاڪستان جي جيڪا اڳ ۾ جا گورنمينٽ وئي اها ته ٺاهوڪو ڏنڊو ڏئي سڀني کي سڀ ڀڄي هليا ويا لنڊن ڏئي ويا نگران واري کي ته هر ڪنهن جي اميد هئي ته نگران ڪجهه نه ڪجهه سهولت ڏيندي عوام کي ڪو رليف ڏيندي پر هن ته وري جو ڊبل ڏنڊو دٻي ڇڏيو سڀني کي اوڏو بجلي کان به اوڏو تيل کان به پيٽرول کان ماڻهو خودڪشيون پيا ٿا ڪن ماڻهو هاڻي پول پيا ٿا پٽن بجلي جا ته اسان کي بجلي کپي ئي نه. هاڻي جيڪو ته ٽرانسپورٽ ئي بند ٿا ڪن، چون ٿا بس اهو ئي بند ٿا ڪري ڇڏيون. هاڻي سڀ ڪو گڏهه گاڏا وٺي بس ان تي پيو گذر سفر ڪن. سو هن حڪومت اهڙو ڪري ڇڏيو آهي ماڻهن کي ته چوندا آهن بس اسان جي بس جيڪو سو اهو معاهدو ٿيل آهي. اهو معاهدو ڇا جو ٿيل آهي؟ جيڪا به شيء ماڻهو وٺندو آهي ڪا به شيء ته ان جو معاهدو ڪهڙو هوندو آهي؟ اهي چوندا آهن بس اسان کي يونٽ تي ٻه رپيا ڏيو يا پيٽرول جي ليٽر تي ٻه رپيا اسان جو ٽيڪس رکو. اهو هوندو آهي. پوء هنن جو ڪم آهي جيتري ۾ هي کپائن. جيتري ۾ هي ڏين ته اهو ته ناهي مطلب ته هاڻي دٻ 20 20 رپيا 15 15 مٿي دٻ هوڏو جيڪو ته بجلي کي به ٺوڪي ڇڏيائون پيٽرول کي به ٺوڪي ڇڏيائون هر شيء جا ريٽ مٿي چڙهي ويا هاڻي جن جي پگهار آ لک رپيا ٻه لک رپيا انهن جي هر شيء فري آ انهن کي ڪهڙو مٿي ۾ سور آ مري ڪير ويو عوام مري ويو جي اگر هڙتال ٿي هڙتال اگر ڪن ٿا ته به عوام مرندو جي روڊ بند ٿا ڪن ته به عوام مرندو يعني ڪه غريب مرندو. باقي جيڪي پئسي وارا آهن M N A M P A آهن انهن کي ڪهڙي پرواهه انهن جي ته هر شيء فري آهي بجلي فري تيل فري انهن جو پاڻي به فري انهن کي گاڏيون به فري اهي جيڪو پگهار به کنيا اچن هر شيء انهن فري ملي سڄو معنيٰ بار جيڪو آهي هن معنيٰ غريب عوام جي مٿو ئي آهي جيڪي مزور ماڻهو آهن ڪو پنج سو ڪمائي ڪو ٽي سو ٿو ڪمائي هاڻي بجلي جا بل 20 هزار 30 هزار ڪير ڀري سو هنن اهڙو معنيٰ ڪري ڇڏيو عوام کي معنيٰ مرڻ تي هنن هي ٿا چون ته اسان جيڪو ٿو غريبي هٽائينداسين پر هي غريبن کي هٽائي ڇڏيندا. هن جو ارادو اهو آهي ته غريبن کي هٽائي ڇڏينداسين. هاڻي هي جيڪو سو اڳئين دور ۾ جيڪو سو هڪڙو واڻيو هو اهو ڦودني جو واپار ڪندو هو. پوء ان مان واپاري وڃي جيڪو سو ڦودنو وٺندا هيا. پوء انهن کي ڪميشن ڏيندو هيو ڀاء جيڪو سو ڪلي تي جيڪو سو جيڪو سو تان مون کي جيڪو سو پنج رپيا تان منهنجا رکجو ڪلي تي ڪميشن تان وڃي کپائي پئسا مون کي آڻي ڏجو. پوء جڏهن هو کڻي ويندا هيا جو هت مون هن مان وٺي تورائي کڻي ويندا هئا ڦودنو. ۽ کپائيندا انهن کي نقصان پوندو هو. هو پنج رپيا مٿي ڪري به کپائيندا پر پوء به انهن کي نقصان پوندو هيو. آيا آيا موٽي سيٺ وٽ واڻي وٽ چي ته اسان تو ڦودنو ته کڻي وياسين پنج رپيا مٿي ڪري به کپايوسين پوء به اسان کي نقصان ڇو ٿو پئي؟ چي اها مون کي ڪهڙي خبر؟ چي سيٺ جا ته تنهنجا وٽ کوٽا آهن جا تنهنجي ڦودني ۾ ڦير آ. تو ڳالهه ائين آهي هن گورنمينٽ ۾ ئي ڦير آ. جا گورنمينٽ وئي هلي ان ۾ ڦير هيو پر جيڪا نگران آئي آ ان ۾ به ڦير آ. هن سڄي مشنري ۾ ڦير آ. ڪو به اهڙو ايماندار معنيٰ ڪونهي ويٺل جيڪو معنيٰ تدارڪ ڪري هن غريب عوام جو. غريب عوام مري ٿو پيو. هي خودڪشيون پيا ٿا ڪن پوء به هنن کي ايترو شرم حياء ڪونه ٿو ٿئي ته ڪجهه نه ڪجهه رليف هنن کي ڏيون. ڀلا قرض ته ڪونه ٿا لاهين. جي هل ٺيڪ آ اگر هر شيء مهانگي ٿئي ٿي ته ڀلا قرض ته لاهين نه. اها هر شيء گروي لڳي پئي آ اتي ئي اتي. ڀائي ڪو فائدو ڪهڙو هن جي مهانگائي ڪرڻو يعني ڪي پنهنجي کان پئسا گڏ ڪري ۽ جو ٽرانسفر ڪندا ٿا وڃن ٻاهرين ملڪ. هي معنيٰ پنهنجي کان پئسا ڪن. ڀائي عوام پئي مري. جي روڊ بند ڪندي ته به مزور مرندا. جي هڙتال ٿيندي ته به مزور مرندا. هنن کي ڪجهه نه ٿيندو. هي جيڪي سرمايه ڪار انهن کي ڪجهه نه ٿيندو. جي ڪا به شيء مهانگي ٿيندي ته معنيٰ هنن کي فائدو آ. ڇاڪاڻ جو هنن هر شيء وٺي رکي ڇڏي آ. جي پيٽرول پمپ تي به سرمايه ڪارن جا آهن. M N A, M P A انهن جا پيٽرول پمپ آهن. اهي غريب عوام جا پيٽرول پمپ ڪونهن ڪي. هنن کي اڳ ئي ٻڌايو آ پيٽرول چاڙهيون ٿا ته اڳ ۾ هو پيٽرول پنهنجو خزانو ڀري ٿا ڇڏين. ته دوستو ڳالهه هي آهي هن گورنمينٽ جي ڪهڙي ڳالهه ڪجي. هاڻ پنهنجي همٿ ڪيو ڪجهه نه ڪجهه تبديلي آڻيو. تبديلي توهان ئي آڻيندؤ. ٻيو ڪير به ڪونه آڻيندو. هنن مون ظالمن مون جان ڇڏايو. هي الائي ڪيترا فرعون آهن. اڳي موسيٰ جي دور ۾ هڪڙو فرعون هيو. هي الائي ڪيترا فرعون آهن. هاڻ ڪيترن کي ختم ماڻهو ڪندو. ان کان بهتر سڀئي گڏجي جيڪو سو تبديلي آڻي هڪ ڌڪ ۾ سڀني فرعونن کي ختم ڪري ڇڏيو. سلام عليڪم.